السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أيها الإخوة والأخوات، معكم من الجزائر أختكم نبيلة من باب تقاسم المعلومة والتجربة فيما يخص نقل لي كونتاكت من الآيفون إلى جهاز الكمبيوتر. قمت بهذا التسجيل. فأول حاجة هذا التطبيق تطبيق كلينر كي يحل الإنسان لأول مرة، حيطلب منه لاكسي أو كونتاكت، وهذا بالطبع لازم نعطيو له لوتوريزاسيون باه يقدر يتعرف على كونتاكت ونحملوهم هذوم لي كونتاكت في كلينر. على اي حال، هذه الطريقه كيفيه استخدام تطبيق كلينر قاموا به عده اخوه مشكورين، من بينهم مؤخرا الاخ عبد الرحيم الراشدي. كنت بعد شرحت صراحه على الاول ما فهمتش، من بعد بشويه قدرت نفهم كيفاش نهز هذوك لي كونتاكت ونديهم كوم بياس جوانت الى جهاز الكمبيوتر. مباشره نروحوا للتطبيق كلينر. Sélecteur des apps, enregistreur, clé année, activé, clé année, contact, en tête. كيما نحلوا تطبيق كلينر نلقاو في الانتيت، نلقاو كونتاكت انتيت، contact, en tête, plus icône, bouton, وراها واحد الايكون ما عرف كيف يقرا هذا الفويس اوفر. من بعد ورا هذيك جينيرال، ورا جينيرال tous les contacts, 296, من اليسار، راني ماشيه من اليسار لليمين. نضغط على هذا نضغط على تولي كونتاكت. هذه اللي يقول لي هنا، وين يقول لي 296 général, tous les contacts, 296, نضغط عليها هنا، ضغطت sélectionné, background, bouton, ومن بعد ما نضغط عليها تجيني واحد background, bouton, هذه اللي ينطقها الفويس اوفر. من بعد وراها tous les contacts, en تولي tête, كونتاكت في الانتيت تجيني. من بعد وراها bouton, واحد البوطون. tous les contacts, background, tous les contacts, en tête, bouton, بون كاين واحد لو بوطون ورا كونتاكت، واحد لو بوطون ما يقراش الفويس اوفر، بوطون برك هو بوطون tous les contacts, en tête, اللي يجي ورا تولي كونتاكت، واحد لو بوطون ما يقراش الفويس اوفر، بوطون نضغطوا عليه ضغطتين. select all navicon, bouton, تجيني من بعد توجور راني في لونتيت، راني في الاقصى اليسار توجور tous les contacts, en tête, cancel icône, bouton, tous les contacts, select all navicon, bouton, تجي وراها سيلكت اول. كيما نعملش اوكين سيليكسيون كي نهوز لتحت خلاه الى اقصى اليمين لتحت خلاه. supprimer, select, plus, un élément, fusionner, onglet, 2 sur 3, sélectionner, contact, onglet, 1 sur 3, هنا supprimer, estomper, fusionner, estomper, جيني فيزيوني استومبي، كلش استومبي، كلش معتم، لاني جي با سيليكسيوني ان كونتاكت ولا تولي كونتاكت. دونك نرجع للفوق خلاه على اقصى tous les اليسار. enregistreurs, recherche, select tous les cancel icône, tous les contacts, select all navicon, bouton, كاين نضغط على البوطون هذا سيلكت اول ضغطتين، select all navicon, نهود لتحت اقصى supprimer, اليمين، select, select, supprimer, نمشي من bouton, اليمين لليسار كيف من تحت، fusionner, bouton, ثم تولي فيزيو وحده copier, كوبي. ما توليش معتمه، ما تولي ان بوطون نقدر نكوبي، نقدر ندير كلش، نقدر نسوبريمي. bouton, ومن بعديك نروح لو بلوس هذاك اللي جاي فوق كوبي، ماشيه باليمين اليسار. بون من اليمين اليسار عندي بلوس. بون نبدا من تحت خلاه. كاين دو un élément, بلوس، كاين هذاك onglet, 3 البلوس sur 3, اللي اقصى اليمين، كاين الاخر اللي قبل كوبي. نمشي من اقصى اليمين الى اليسار، fusionner, onglet, 2 جيني sur 3, فيزيوني. ومن بعد sélectionner, contact, onglet, supprimer, bouton, select, plus, fusionner, onglet, 2 sur 3, Fusionner. sélectionner, contact, onglet, Bad. supprimer, bouton, سوبريمي، ماني من اليمين اليسار توجور. fusionner, bouton, copier, plus, bouton, من بعد كوبي بلوس، نضغطوا على بلوس هذيك، plus, avertissement, ajouter au groupe, 296, bouton, اجوتي جيني الاختيار هذا اجوتي جروب. ومن بعد وراها groupe, 280, message groupé, 296, groupe mail 296, ومن بعد bouton, كاني ماشيه من اليسار لليمين دركا. imprimer, 296, bouton, امبريمي 296، partager des contacts, 296, نضغطوا bouton, درك على بارطاجي 296. nul, cancel icône, bouton, A, CCCCI, 2, هنا عادي يجيك وين تكتب لادريس ا و جي Nabila Melali, objet, clé année charrette contact, 296 contacts, بعد corps du message, qui email contient la file Wipio 296 Voilà. selected contact, نبعثوا هذا الايميل عادي، نبعثوا كما في نبعثوا نبعث كلمه.
بون باه ما نضيعش الوقت كنت بعت ديجا الايميل هذا وديليشارجيته في الجهاز تاع الكمبيوتر تاعي يجينا على شكل ان فيشي زيب نديكومبريسيوه الفيشي زيب باسكو يجي كومبريسي يجي ان فيشي زيب نلقاوه هنا عندي نلقاو في الفيشي زيب دو كاين واحد اون ايماج معاها اون بياس جوان واحده ان فيشي ليكستنسيون تاعو هي VCF un extension تاعو جي VCF donc l'extension contact 296 contact .vcf ligne colonne de 2 sur 2 donc char contact يعني les contacts que j'ai partagés à travers هذاك l'application Cleaner donc هذه le fichier هذا le VCF كي نحب نحلو حنا نشوف الخيارات اللي يعطيها لي الجهاز تاعي contexte pour podcast pour ajouter ouvrir avec sous-menu contact Windows يخرج لي الاحتمال الاول هو كونتاكت ويندوز c'est-à-dire ويندوز ميل Microsoft Office Outlook M ولا مايكروسوفت اوفيس اوتلوك choisir le programme par défaut هذا واش كاين زوز والطريقه باه نحل هذا الفيشي اللي هو VCF الطريقه كيفاش نحل الفيشي هذه لازم لها وقت لاني في الحقيقه ما عرفتش كي حليت بالويندوز ميل ما عرفتش نستخدم الويندوز ميل لاني جامي استعملته في حياتي يعني هذه لازم لها وقت اخر شكرا جزيلا والسلام عليكم ورحمه الله وبركاته